أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحابته الكرام أجمعين. قال الشيخ العلامة محمد بن محمد بن داود السنهاجي رحمه الله تعالى: باب المفعول من أجله. هذا متكني باب المفعول من أجله سكاوس آخر نميه. هذا متكني باب المفعول معه. مفعول معه باب كيسيو وباب كي وجدن بيجي المنصوبات 15. وحن هروس وقادني منصوبات كوني ككو بنيهن شن يتوان قيبات شن يتوان كي قيبات باب كي وجدن بيجي أيان نقادنا إنا باب كان إنا وحكاه ذي الدونا مفعول معه وحليرا أريقا أما اسم كان ليراه مفعول معه مركه رشاقه هو تعريف دونا أما ونوقيح دونا محل ليرا مفعول معه وحكي رشاقه وهو مفعول معه الاسم مفعول معه دائما واسم ليس فعلا ولا حرفا. فعل لما نغنكره حرف لما نغنكره دائما وينو اسم نغضه اسم كاسو المنصوب إلا كردقه المنصوب وحكم من أحكام المفعول به مفعول معه حكم من أحكام المفعول معه أحكام مفعول معه حكم كم دوي نصبها إلا وحو كده حجرا المنصوبات 15. قلوين كمنصوبات كاهي لكردقو أي كم دي هاي مفعول معه الذي اسم كاسو يذكر هو اسم كاس لشيغو لبيان من لأجل بيان من دول عدين تي سدرت لو شيغو شخصي عدين تيسا درتي لو شيغو شخصي غاسو فعيلا معه شخصي غمعي غيسا الفعل فعل كي للا سمي حكو يرشاخو مفعول معه ورت دائما واسم وانا منصوبة وانا كردغا سببت الله شيغو مفعول معه يهدنا كو شيغو قفكا فعل كي وحي للا سمي عدين تيسا لو شيغو يعني قف كان فعل ككلجي ميا سميي مسوى ولا لا سميي فعل كان كلجي ميا سميي مسوى ولا لا سميي مفعول معه مركه و هو كو عديا قف كان فعل ككلجي انو سن سمينه دد كلي اي لا سميين دائما علامديسا وحا كميدات كو غران كرتيد مفعول معه يقع بعد واو بمعنى مع دائما مفعول معه علامه اوغوين او اسكو غران كرتو waxaa weeye al mafcul ma'ahu yaqa'u da'iman ba'da wawin bima'na ma'a دائما mafcul ma'ahu wuxuu dhacaa waw bima'na ma'a waw bima'na ma'a ayu da'iman dhacaa wuxuuna cadeeyaa qofkan kaliigi inuu san ficilkan sameeyin laakiin ay jiraan dad kale oo ficilkan la sameeyay oo la wadaagay tusaalahan waxaad leedahay kharajtu anigu waan baxay kharajtu waan baxay oo kaliga miya baxay kaliga miya bixida sameeyay mise dadku raacay oo iyaguna baxay way jiraan waxaad leedahay wasadiqa ma'a sidiq saahibkiina waan la baxay kaligay ma bixine صاحبك يا راعي خرجت والصديقة خرجت وان بحي والصديقة مع الصديق صاحبك معيسي أيان لبح سافرت وان سفري كلقام يا سفري مسددك لا جري وكراعي سافرت وان سفري والجماعة ومع الجماعة جماعة دي معيقود أن لا سفري كلقاي فعل كان سفر كاه ما أنا سمينيو ee dad kale ila safray daayiman marka mafcuul ma aha wuxuu cadeeyaa qofkan ficilka kaliigi
inuusan ku ahayn ay jiraan dad kale oo ficilkan la wadaagay. Tusaaluhu ku siiyey sheekhu wuxuu ku yiri wadaalika naxwu qawlika, laba tusaale bisuuga ku siiyey. Tusaalooyinka mafcuulu macahu ma uusan badinin sheekhu, laba mithaalu ku siiyey. Wadaalika naxwu qawlika waa hadalkaaga aad tiri oo kale. Jaa alamiiru, ninkii madaxda ahaa ayaa yimid, keligii miyaa yimid, isagoo lala socday. Waljeysha maca aljeysh, ciidankii micigiisu la yimid, keligii ma imane, ciidankiina way la socdeenu. Idan marka maxaad ogaanee ereygan aljeysh? Ereygan aljeysh waxaanu leenahay waa mafcuulu macahu. See ku ogaanay inuu mafcuulu macahu yahay? Calaamada ugu weyn oo horta ku ogaanay waxa weeye wuxuu dhacay bacda waawin bimacnaa maca, waljeysha maca aljeysh. Midda kale wuxuu qaatay tacriifkii ama qeexiddii sheekhu uu ku qeexayo aljeysha waa isim, waa mansuub, alladii yudkaru libayaani man fucila macahu alficluna wuu yahay. Oo waxaa la tilmaamay inuusan isagu amiirku keligii imane, laakiin ciidan ay la socdeen. Jaa alamiiru, amiirkii wuu yimid, waljeysha wa maca aljeysh, isagu icraabina. Jaa ficil maadi mabniyun cala alfadxi laa maxala lahu min alicraab. Alamiiru faacilu jaa'a marfuucun wa calaamatu rafcihi dammatun daahiratun fi aakhiri. Waljeysha alwaawu waawulmaciya, waawulmaciyow waa iska xaraf, maxalka icraab kuma lahan. Mabniyun cala alfadxi laa maxala lahu min alicraab. Aljeysha mafcuulun macahu, aljeysha mafcuul macahu mansuub wa calaamatu nasbihi fadxatu daahiratu fi aakhiri. Wastawa almaau, biyihii way sinaadeen. Walkhashabata maca alkhashaba, qoragii ayay biyihii soo gaareen oo ay la sinaadeen. Qoragii meeshii lagu calaameeyey biyihii way la sinaadeen oo calaamadii qoragii soo gaareen. Fiiri hadda ereygan alkhashaba waa mafcuulu macahu. Waxaan ku fahmaynaa inuu mafcuulu macahu yahay wuxuu dhacay bacda waawin bimacnaa maca. Wuxuu kaluu caddaynaa sinaanshaha biyaha keligood inaysan samayne, qoroga iyo biyuhuba ay wada sinaadeen oo ficilka istiwaha ay ku sinaadeen labadoodaba. Wastawa alwaawu xarfu casin, istawa ficil maadi mabniyun calaa fadxatin muqadaratin cala alalifi manaca min duhuuriha attacaduru. Almaau faacilu istawa marfuucun calaamatu rafcihi dammatun daahiratun fii aakhirihi. Walkhashabata alwaawu waawulmaciya, alkhashabatana waa mafcuulun macahu mansuubun wa calaamatu nasbihi fadxatun daahiratun fii aakhirihi. Halkaasuu ku dhammeeyey sheekha labadii tusaale ama labadii mithaal oo ugu talagalay mafcuulu macahu inuu kuugu mithaaliyo. Laakiin waxaan ogaanaynaa mafcuulu macahu wuxuu iska leeyahay aqsaam. Aqsaam waxaa ka imanaysa, aqsaam mafcuulu macahu waxaa ka imanaysa ilaa shan gaaris. Aqsaam shan qaybood ayaa ka imanaysa mafcuulu macahu. Alqismu alawal waxa weeye maa yajibu fiihi annasbu cala almafcuuli macahu, maa yajibu fiihi annasbu cala almafcuuli macahu. Qismi waxa weeye in la kordhigo oo mafcuulu macahu lagu kordhigo ayaa waajiba oo ma banaana cadaf, in la ysku cadfo ma banaana, leanna mafcuulu macahu cadafna wuu ku bannaan yahay, mafcuulu macahu in lagu nasbiyana wuu ku bannaan yahay, ilaa fii bacdi almasaa'il, maahane masaa'il gaara. Hadda tusaalooyinka sheekha fiiri, tusaalooyinka sheekhu fiiri uu sameeyey. Jaa alamiiru wuu yimid, waljeysha markaan kordhigayno kordhigaasi ogaa waa jawaas, laysa biwaajib, maxaa ma noo bannaan. Waljeyshu inaan idhaahun gudno, waxagee geynaynaa godkaas? Waxaan ku cadfaynaa alamiir, way noo bannaanta. Jaa alamiiru, amiirkii wuu yimid, waljeyshuna wuu yimid, waawdayba kama dhigayno bimacnaa maca. Waxaan ka baxaynaa baabul mafcuuli macahu yodhan, waxaan aadaynaa baabul cadfi, baabul cadfi aan aadaynaa, waxaan isaga baxnay baabul mafcuuli macahu. Inoo bannaanta, jaa alamiiru yaa yimid, waljeyshu waa yimid. Hadhowna icraabka isbedelaa ku imanayo, waxaan leenaa waljeyshu alwaawu xarfu cadafaan leen, aljeyshuna macduufun cala amiiru, cadfu lmarfuuc marfuuc calaamatu rafci dammatun daahiratu fi aakhiri, baabkiiba waan ka baxnayo. Fiiri wastawa almaau walkhashabatu, ikuu bannaanta, walkhashabatu alwaawu xarfu cadfin alkhashaba macduufun cala almaa wa cadfu lmarfuuc marfuuc calaamatu rafci dammatun daahiratu fi aakhiri.
لكن وحجر في بعض المسائل أو واجب تهي إن مفعول معه لغو نصبية مفعول معه إن لغو نصبية محاكمة محاكمة تصالحنا ذات راهد مات زيد وضلوع الشمس مات زيد إنك زيد لديه جري ود انتي وضلوع الشمس ومع ضلوع الشمس قرحت على الشدة المعجدي أي زيد أنت محل الرجلا قرحت مركز صوت ألم ربتي أي ود انتي زيد مثالكم عنيه سلاو مات زيد وضلوع الشمس هذا تصالها سوكله وضلوع إلا كردقه ومفعول معه لغو كردقه واجب عدف مبنانا ومحنود ديدي محنود ديدي ناسو عدفنا وهدان نراه مات زيد زيد ورد انتي وضلوع الشمس قرحت على الشده دينا ويد مات معناها فاسد نغنى سماس معناها نود ديدي هو حلو لي قرحت سيود متا هو لي نفله أول مئة نفك أجيد على لي مركي دمانيس إذا مرك عدف كي ما بنانا لأنه هكذا لنا معنى فاسد آه معنى فاسد هكذا لنا يو ما تزيدنا دنتي وضلوع الشمس نويد مات تاسا كي مانيس فمعنى فاسد كاسو كلام حا واجب نغني مفعول معه إن نقول نسبية غيبنا وحوي وحليرا وما يجب فيه العطف غيبنا وحواجب نغني عدفك وهو حن لقولين مفعول معه لما أقول فمسألة هذا عكس جديد فاسي قرمي مسألة سيمان كرتا مركة للي مفعول معه مبنانا هو واجب يعدفك مسألة سي قرمي يمان كرتا مسألة سي وحي يمان كرتا فعلك هدو كم دي هاي أفعاش اللي وقف وقيران أي سمين كرتو وأفعال وحاجرة هل قف أي سن سمين كرن أفعال وحاجرة هل قف أي سن سمين كرن محاكم إذا أفعال الاشتراكي والاختصام والاستفاف أفعال النوع عسى مثلا أفعال الاختصام حاله لجهد اختصم وضاضي قفك كل يجب الدودي كرا وليس معه مشارك قفك الله مشارك يضاد قفك أباهي لكن هذا ترى اختصم زيد زيد كل يجيس ضاد عمرتي كل يجيس سورة قل معها ما سورة قليس وحبا هي مركة أغيران لما قف إنه مشارك يو ليراه اختصم زيد وعمر زيد يا عمر أياد ضاضي وإن ليرا مركة هذه أفعاش أيتهاي أفعال هلقف أسن سمين كرن سيد أفعال الاستفاف والاختصاص والاشتراك أفعاش النوع عاسو كلا وحواجب كن غنية عدف إلا أديك سيدو مبنانا مفعول معه ومحل لنهاي اختصم زيد وعمر زيد يا عمر أياد ضاضي مدي كرنو مبنانا إلى نراه اختصم زيد الضاضي وعمرا أن كن نسبنا مع عمر لأنه حوى يحن غنى مركا فعل كيا وحويهي فعل هلقف أسن سمين كرن إذن هدي فعل كيا فعل هلقف أسن سمين كرن وحواجب نغنية إن عدف لا ديكسد عدف عدف إن لا ديكسد واجب مسألة سدحاد حين غن ما يترجح فيه العطف وحلا بدأ الرماد بيبنائهم لكن عدفك وناكسن عدفك أيها وناكسنه راجح أه مثال محاكم ذا مثلا واحد تري قمت أنا وزيد قمت أنا وزيد قمت أنا هو نستاج وزيد زيد نو استاج هذا أفرسه قمت أنا وزيد وزيد انت حقيقة عطفين وحنكو عطفين تأذى فاعلك قمت تأذى فاعلك وضميرك متصلك أيام وزيد كو عطفين هذا وزيد هذا تأذى يعني كو عطفين هاي زيد محل قدي تأذى محيطة إذا عراب كده في محل رفع ويسوافق سيه تأذى سنو كو عطفين مسألة السيدة سوكال هذه نغتنا عدف كاسا راجحة مفعول معه نبو بناني هيو وذيه كرتا قمت أنا أنبوان استاغي وزيدا ومع زيد زيد معي قسان لا استاغي وذيه كرتا لكن والله قفي عني هيو مربها دي معدوفك إيو معدوف عليه إريقا أنا هدو قد حي عدف كاوناكسا إريقا أنا لهذا نوحا قد حي إريقا أنا قمت أنا
وزيد، لأن علماء النحو وحيليهم ضمير متصل آه. إلا قمت تعد كجرته وضمير متصل آه. وحي كليهم ضمير متصل أمرك وحقعد فيسد وحلوبة هنيهي ضمير منفصل إن أدود حيث بين المعدوف والمعدوف عليه لبدأ أريد اسكعد فيسد لحدودة وإن ضمير منفصل وحيليهم لدحق ليه مربع هذه ضمير متصلة هذا حقعد فيسد. وإن على ضمير رفع متصل عدفت فصل بضمير المنفصل أو فاصل ما وبلا فصل يرد في الندم فاشيا وضعفه اعتقد ما شو إليه هايوي ابن مالك رحمه الله تعالى. مسألة أسنى وحل إلى ما يترجح فيه العطف. مسألة ذاك لو حوي وما يترجح فيه ما يترجح فيه النصب. النصب على المفعول معه مرء راجح يهي مفعول معه إن لغو النصبي لا بد أرمض بوي بنانيهين لكن وحونا أكسن مفعول معه إن لغو النصبي. مثال محاكمة مثال كي هدى أنه سوق هذا وأنه قدن بيهي وحد كحدفتا أنا دا بس ثاني مثال كي قلنا غني مرك مثال كي ورسيدي ساكوية لكن مسألة هدى أن آخرين إنه مرك مثال وقد يسيد أنا دي أتكحتي مرك لأنه ما يترجح فيه النصب على المفعول معه. أنا ذي هدنك حذفنا محانا وصباحي قمت وزيدنا في عن مركا أنا ذي هدنك حذفني قمت ونستاقي وزيدنا ومع زيد وعدف كي مركا ولا في عين وعدف كي محا وناقة كقا ذي هد يا أنا ذي يمشي كبح ذي إلا أنا ذي وحيف رجحي سي وشاتي قرحون أقلنا يسي عدف كي عدف كي ناشي سي وشاتي قرحون أقلنا يسي هذه مركا أنا دي ماشي لقى وعيي عدف كينو حولي يا قرحة دي ولا وعيي أنا داسم كقرحة ناجر أنا دي هدي لوعيي هوش أنا وحنو داعي وليها مفعول معه مفعول ما وهسك قاتم مش هسك سوده. وإن على ضمير رفع متصل عدفت فصل بضمير المنفصل أو فاصل ما وبلا فصل يرد في النظم فاشيا وضعفه اعتقد. طيب نقوم سلام نشجنا هذا أفر من المرينة. مسألة الشناد وحوي ما لا يجوز فيه العطف ولا النصب على المفعول معه وحل بضي وذيب إيسن سوقي لكرم عطف كينا مبنانا مفعول معه إن لغو النصبيانا مبنانا. ومسألة سمحيتها غريب كا مسألة غريب كا محيت مفعول معه إنه مبنانا للي وعن كلام بنانا إن عطف كينا مبنانا وهدين لبضي وذيب معنيه إسبدل أكوئي مرين مثلا محاكم إذا علفتها تبنا وماء باردا علفتها دابدي وحن عنسيي تبنا حشرا عنسي حشرا نقول دابدي وماء انتاس وحل اسكوها استو وماء انتاس وماء انتاس عدف كمان نسبين كرنو تبنا انتاس كما عدف كرنو هدان كو عدفنا معنيه فسادة يومعنوه حنغن علفتها دابدي وحن عنسيي تبنا حشر وما أنبينا وعنسي دماشي سؤال حكا إيمانيسا بيمي اللعنة تاسكو إيمانيس علفتها تبنا عنسي وما أنبينا وعنسي إلا عدفكو حكيني معنيه حقه رجوغي وإن هل كان أتكنت مركا عدف ذيك سنيس علفتها تبنا عنسي وما أنبينا وعنسي هل وليه بيمي اللعنة أيه عدفكي مركا هدي عيبتا أوكياني مفعول معه أن كضين علفتها تبنا عنسية دابدي حشرا عنسية وماء ومع ماء بيمعي قودين وعنسية بينا وقدر وعنسية يساقنا فساد كي يتاقن فساد المعنى معنى هي ولي خربا الله بدأ ومركب باب كذا وانكبر حيناه وحنكبر قينا مفعول به لفعل محذوف مفعول به اسكليه فعل ما شكمقا ومحال لأنه علفتها دابدي وان عنسية تبنا وما أنسماها وسقيتها وحان عبسيي ما أنبيه ساسو مركا معنى توسا وماشي أغاي منكرا وما أن وسقيتها وحان عبسيي ما أنبيه أيان عبسيي معنى الصوابة أيا كاقي من مركا شان تاسم أسأله أيا كبدا لنكرتا مفعول معه
وحكو رشاخه وأما خبره كان وأخواتها كان يولى عليه خبر كودي كان يولى عليه خبر كودو وحكم لها منصوباتك أيقنا وحكم لها ين إريادة إن لكردقو أي واجبتها يو اسم إن وأخواتها إن يولى عليه اسم كودي إن يولى عليه اسم كودي يقول وحكم لها وحيالها إن لكردقو أي واجبتها فقد حقيقة يتقدم ذكرهما لبدا حسكود وصهر مريو في المرفوعات مرفوعات كنا وصهر مر خبر كان هي اسم إنا وأخواتها مكسو علينا إنه يرشاق محايلة يوفا فاسا أيان سوق هذا وكذلك وحكالو اللمدة هذه توابع لي كوهر سيهين التوابع كو الراعي وعدفك توكيدك نعتك بدلك أفرتي توابع لهين واللمدة فقد تقدمت توابع هناك توابع يقولون هل كاسي نوغسو هرمرين بمعنى وحول الجيدة فلا حاجة لإعادتها باهي الله مقبه إن دبلوسو عليو وحوري الله صومري وحوري الله صومري باهي الله مقبه إن لسو عليو كواسو أنسو قادني أي شيخ كليه الله سبحانه وتعالى أعلم.